فونوير تي في اب مكتال تركبوا زي خبركم تعزبتنا كم تمسيهم ساعة تشعة خونن لهم سنبت عصوت وسلسة سنة مشت زي تدالو زينا مسنا روح يزولكم قريب لهم مكتالكم بغرب زعدمن مساهم تصنحن ميكال حرقو فلماغن كم تي لمود كاندنا توتاتو كورب ጽምብል ስርዓተ ሲመት ሓምሻይ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ሎሚ ተፈጽሙ ቅነ ወለንታዊ ልግሲ ደም ውሑስ ደም ካባይ ጀመር ዝብል ቴማ ተኻይዱ ማእከል ሞያው ስልጠናታት ስራሕተኛታት ባጽዕ 99 ሰልጠንቲ ኣመሪቑ ኣብ ዜናታት ወጻኢ መራሕቲ ኣባል ሃገራት ጉጅለ 7 ተበግሶ ሓደ ቅናት ሓደ መንገዲ ናይ ቻይና ዝወዳደር ቁጠባ ተወግሶኑ ጅማር ተሰማሚዖም ኣብ ሰሜናዊ ናይጄሪያ ብዝተፈጸመ መጥቃዕቲ ብውሕዱ 53 ሰላማውያን ሰባት ተቐቲሎም ካብ ፕላስቲክ ዝተሰርሐ መዐሸጊታት ካብ ቀንዲ በከልቲ ማያዊ ኣካላት ዓለምና ምዃን ተገሊጹ ዝርዝር ዜና ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ዶብ ዓዲ ቀይሕ ኮይኖም ከገልግሉ ዝጸንሑ ብፁዕ ኣቡነ ቄርሎስ ብ12 ግንቦት 2021 ሓምሻይ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ኮይኖም ከም ተመርጹ ዝዝከር እዩ ጽምብል ስርዓተ ሲመቶም ድማ ሎሚ ብልዑል ማዕረግ ተፈጺሙ ብመልክዕ ጸብጻም ዝተዳለወ ትሕዝቶ ገረ መስቀል ገረዝጌር ከቕርቦ እዩ ጽምብል ስርዓተ ሲመት ወጸለተ ተቀብኦ ብፁዕ ወቅዱስ አቡነ ቄርሎስ ሓምሻይ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ሎሚ ሰንበት 13 ሰነ ኣብ ርእሰ ኣድባራት ደብረጽዮን ቅድስት ማርያም ቤተክርስቲያን ኣስመራ ብልዑል ማዕረግ ተፈጺሙ ኣብቲ ብሰልፊ ውሉደ ክህነት ተምሃሮ መንፈሳዊ ኮሌጅን መንእሰያት ትምህርቲ ሰንበትን ዝተሰነየ ስነ ስርዓት ላዕለዎት ሰብ ስልጣን መንግስቲ ሊቃነ ጳጳሳትን አምባሳደራትን ዲፕሎማሲኛታትን ከምኡውን አበምነታት ገዳማት ኤርትራ ተወከልቲ ሃገረ ስብከታትን ሊቃነ መናብርት ሃገረ ስብከት አስመራን ተረኺቦም ነይሮም ኣብታ አጋጣሚ ሐጺር ታሪኽ ህይወት ብፁዕ ወቅዱስ አቡነ ቄርሎስ ተነቢቡ ኣብ መወዳእታ ጸሎተ ቅዳሴ ብመሪሕነት ብፁዕ ወቅዱስ አቡነ ቄርሎስ ተፈጺሙ ጸሎተ ብራኬ ምስተዋህበ ቅዱስነቶም ካብ ርእሰ ኣድባራት ደብረጽዮን ቅድስት ማርያም ቤተክርስቲያን ናብ ቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክ ኣምሪሖም سنة سرعة دما أبقى صربية صحفة منبر باتريارك أبستا أنقده ناي مسح قبجة تفسيمو بمسارات وسانة قدس سينادوسن لمود حقتات قدس بيت كريستيانن بعسر تخلط تقونبت أبد دراش بيت صحفة منبر باتريارك أبستا خايدة مريجة لكا باباس هاجر سبكت دوبوب عدقيح كوينم كقلقلت صنحو بصو أبنو كيرلوس حمشاي باتريارك أرثوذكس توحد بيت كريستيان إرترا كوينم كمستمرسو ذكريو بكال زينام سنسجرم هاجراو محبر ولنتان لجست دمير ترامس هاجراو بانك دمن كالنا يسرح مشارتون ككايدو تنحر قوسقاصات أب بايت هذا تبابعو تيتركب كم زلوا يزجلس تمال سزازمك أنا ولنتاو لك سدم دما مرأياناتيو غازتنيا سامويل هابت ميكالن زدالو صبصاب ياسين صالح كوربوي أنا ولنتاوي لكسدم بمتحببار هاجراو محبر ولنتاوين لجستدمن هاجراوي بانك دمن وحس دم كاباي جمر بزبل تيما كاب شوعتك ساب 10 سنة تخايدوم أبزي بمخنيات 14 سنة هاجراو معلت لجستدم زتخايدق أنا كاب زت فلاليات كلا زتواتو ولنتاوين أستات 300 كرت الدم كم زلقسو
أب هاجراو محبر ولنتوان لجست دم أبال ودبان لكس دمن إنجنير برخت هابتوتيون قاليتوم أب هاجرنا عمتاوي جمجم طلب دم هوسبيتالات كاب 10 شح كساب 15 شح كرت يتبصح كوينو وحسك قرب دمن وصي دمن مرقاص ابز كاد ابي مدب هاجراو محبر ولنتوان لجس دم إرترا زي النعق أبركتو يقبر كمزلو أدى منبر محبر ويزرو آلم بره حبيرام ات محبر أب قسقاسن ودبان دمسجن أمامات يسلاسل كمزلو زتغسات ويزرو آلم بدهوتات مسالت يفتح مزركب زيادة أدمع أمام كسلاسلو خمزخلو أبرهام أبتقنز تساتفو ولنتوان أبزهبو رئيت دما زوسد ووتو بقسو وتسيد سرت انقحات مخانو بمتكاس ناي قسقاس مدبات بزبلت اخدفعلو أزخاخيرام 14 سنة أهجراو معالت لجست دم بدرجة هجرنان على من مبل 18 تجزئات تذكرة توعلى اللام أبي كتما باصع تركينو زركب مسلطن معكل هاجراوي كونفدريشن سرحتنياتات إيرترا ناي 3 وارح محدث سلطنا زهابهم 20 كرتن دق أنستيو زركبهم 9 سرحتنياتات بعصرتو 1 سنة تمرقهم سرحتنياتات استفلاليات كالات زخونو سلطنتي أبي كلتشحن عصوتو شومونتن كلتشحن عصوتو شعتن بشدش سعود موياتات السلطينهم زنبورو مخانهم أبتسن سرعات ممرا تقليتهم دايركتور نايتي ماكل انجينير عرفاين بين أب زسمعو قال اتي محدث سلطنا زنبر حسرتات بمملا نتي بكفلي موياون تكنيكاون سلطناتات مصر تمرتي سترالوه ناي 3 درجاتات كاريكلم نمشفان كم زخون أبريهم أواري كوميتي بروجكت سويس إيرترا مستر جيرمياس بلاتون بوغونو ننويح زبالة عامتات مس إيرترا كدقاقو مسنحون بمزكار أبزو حلفو 3 زوراتات زسلطنو سرحتنياتات وتسيد حياة سعرن وهدتن مخانو بمتقاس أبسلطن تستعزبو فتران تبلحاتنتن نزيادة متحبار زدرخ كم زخونة أسميرو لهم وكل تمرقت بوغونو تسلطنا نتي أغديمهم زغسمو سلطنا زحدسن زدرعن بمخانو رقيبومون زلو عدل لاب معلا حبرة السبومن هاجرو من خوعلو دلوات ملاو مارقاقيتهم مسلطن ماكل هاجراوي كونفدريشن سرحتنياتات إيرترا باصع زاقيت 244 دق أنستيو زركبهم 462 سرحتنياتات أمريغلهم أبنو زوبا فورو أب زرقح تكالات عنا استمزقب عبيت أب موحاست عنا حبرة سب العلا سواطو يقبر كمزولو تقليتهم أبتينو زوبا قدم ناتنت كلتا تكالات عنا طراي كمزنبرا زتقصو وهاب تريتو أبزو وانزي كساب روحو كوايبتا زت زرقحا كلتا ماكلات عنا 3 مدبرات عنان كلتا نقطات عنان بطلالا شوعات تكالات كمزولوا يردوم مسفحاتن معبالن أقولت عنا نقعات حبرة سوون بريخيو زولوتهم نبرتي أقدمهم هيوت زقصفون أكلات زسون كلون زنبرو بكتابة كقطو زغلو حمامات لومي كم توقرو ازدما مريا نايتي أب مبرع نقحاتن أفلطون حبرة سب أتوكيرو زد قاعدة سعري كم زغنا أبريهم نساتوما موداتا بقلقلوت زل أمبولانس مسفحات نايتينو زوبا اخلتي سلازيكونت زملكوتو أكل قلحتاك قبر لهم تلابيهم كبرات عزتي حزام سقاقريت زيناتات وصاحيزكم لسوكم يعني مكتالكم كتقصوا دقيمة بغبر عدم زيناو مسنادو يرتيفيهم تكتاتول زلوم كبرات عزتي سلم كتالكم ما زينانا نمسكن زيناتات يغصل زيناو وصاين مراحتي أبال هاجرات جوجل شوعة مالت G7 توقسو حركنات حد من قدي ناي تشاينا زودادر كتباو توقسو كجمر كم زوسونو طالحهم مراحتي أمريكا بريطانيا فرنسا إيطاليا جرمن كندا جابان نابز سمعزي زواتحو كابتمال عصوتو كلتا سنة أب بريطانيا أبزك أنعو زلو عمتاو علايو إذ B3W بزبل كسر سمستوابو زحشت علم داقماي نهنز زتباله تلمي أب ممعبال زركب هاجرات تحت كرسي مقعزيا بابور مدري صرجان ورباتن كانصا فينانساوي مولا نمغرابن كتباو كوروديو نمرحاون زعلم مغانو اتودب أوزوتو مجلسي أفليتولهم اتكتباو توقسو أب ممعبال مزركب هاجرات أب كبرتات زتنتكه لعل ملكعيتات زمالة قلتن شركة نمسرات زعلم مغانو
ጉጅለ ሸውዓተ ብተወሳኺ ሓቢሮም እዚ ሓድሽ ውጥን ካብቲ ቻይና ቅድሚ 8 ዓመታት ዘበገሰቶን ድሮ ሰፊሕ ህንፃው ስራሓትን ቁጠባዊ ሽርክነትን ፈጢሩ ዘሎን ተበግሶ ሓደ ቅናት ሓደ መንገዲ ዝለዓለ መለክዒታት ዘለዎ ኣማራጺ ንምቕራብ ዝዓለመ ምዃኑ ነቲ ተበግሶ ብቐዳምነት ትደፍኣሉ ዘላ ኣሜሪካ ትገልጽ ኣብ ምምዕባል ዝርከባ ሃገራት ናይ ልዕሊ 4 ትሪልዮን ዶላር ሕፅረት ምወላ መደባት ህንፀት ሕተ ቅርጺ ከም ዘለወን እዚ ሓድሽ ተበግሶ ድማ ነቲ ጋጋብ ምጽባብ ልዑል እጃም ከም ዝጻወቱ እዮም ሰብ መዛ ኣሜሪካ ዝሕብሩ ዘለዉ እንተኾነ ግን ዛጊድ ነዚ ሓድሽ ተበግሶ ዝውዕል ፊናንሳዊ ምወላ ይኹን ናይ ግዜ ገደብ ብዝምልከት ዝተዋሃበ ንጹር ሓበሬታ የለን መንግስቲ ቻይና ብዝሃቦ መግለጺ ብውሕዳት ሃገራት ዝቆመ ጉጅለ ንዓለም ክመርሕ ይኹን ከም ማሕደር ዓቕሚ ይኹን መሰል ከም ዘይብሉ ብምንጻር ሃገራት ምዕራብ ካብ ምስ ቻይናን ተወግሳታታን ንምውድዳር ዝዓለመ ውጥን ዘውፁ ብቕንዕናን ሰናይ ድሌትን ዝተተለመ ተወግሶ ክወስድዩ ጸዊዑ ሃገራት ምዕራብ ንተወግሶ ሓደ ቅናት ሓደ መንገዲ ናይ ቻይና ብትሪ ክነቕፎን ንምትዕነቓፉ ሽርሕታት ከኣልማን ምጽንሕን እዩ መንግስቲ ቻይና ዝወቅስ ኣብዚ ሳልሲ እዚ ዛጊድ መንነቶም ዘይተነፀረ ዕጡቓት ኣብ ሰሜናዊ ሸነኽ ናይጀርያ ብልዕሊ ዝርከባ ዓድታት ብዝፈጸምዎ መጥቃዕታት ብውሕዱ 53 ሰላማዊ ሰባት ከም ተቐትሉን ሓያሎ ካልኦት ከም ዝቐጸሉን ማዕከናት ዜና ኣቃሊሐን እቲ ኣብ ክፍለ ሃገር ዛሙፍራ ኣብ ዝርከብ 6 ዓድታት ዝተኻየደ መጥቃዕታት ብሞተር ብሽክለታ ብዝጓዓዙ ዕጡቓት ከም ተፈጸመ ዝሓበሩ ሰመዝ ዝጸጥታ ደይመደይልካ ሰላማውያን ንምህሳይ ከም ተኻየደ ብምግላጽ መብዛሕቶም ግዳያት ኣብ ንጥፈታት ማሕረስ ተዋፊሮም ዝነበሩ ምዃኖም ኣረዲኦም ነቶም ዕጡቓት ንምህዳን ሓይልታት ጸጥታ ናብቲ ከባቢ ከም ተዋፈሩ ዝጠቕሱቶም ሰመዚ እቶም ዕጡቓት ተዓቂቦምሉ ከም ዘለዉ ኣብ ዝጥርጠር ዕሙር ጫካታት ስርሒት ይካየድ ከም ዘሎ ኣረዲኦም ኣብ ሰሜናዊ ናይጀርያ ዕጡቓት ጉጅለታት ዘካየድዎ መጥቃዕታት ጭውያን ዝምታን ዛይዱ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት ነበርቲ ኣብ ዝሓለፈ ሰሙን ንቐንዲ መስመር ጽርግያ ብምዕጻው መንግስቲ ጸጥታን ውሕስነትን ከረጋግጽ ምጽውዖም ይገልጹ በቲ ተኸታታሊ መጥቃዕታት ንህይወቶም ዝሰግኡ ልዕሊ 124,000 ነበርቲ ናይቲ ከባቢ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም ኣብ ማዓስከራት ሕቡራት ሃገራት ተዓቂቦም ከም ዝርከቡ ጸብጻባት የነጽሩ ንሓደ እዋን ጥራይ ዘገልግል ካብ ፕላስቲክ ዝተሰርሐ መዐሸጊታት ካብ ቀንዲ በከልቲ ማያዊ ኣካላት ብሓፈሻ ውቅያኖሳትን ባሕርታትን ድማ ብፍላይ ምዃኑ ሓድሽ ተኻይደ መጽናዕቲ ኣነጺሩ ኣብቲ መጽናዕቲ ልዕሊ 44 ሚእታዊት ካብቲ ኣብ ማያዊ ኣካላት ዛሕ ኢሉ ዝርከብ ፕላስቲካዊ ጓሓፍ ንሓደ እዋን ጥራይ ዘገልግል ፕላስቲካዊ መዐሸጊታት ንዑ ንምሓዝ ዝሕግዝ ካብ ረቂቕ ፕላስቲክ ዝተሰርሐ ሳንጣ ከምኡውን ካብ ፕላስቲክ ዝተሰርሐ ማንካታትን ፋርኬታታትን ከም ዘጠቓልል ተገሊጹ እዚ ፕላስቲካዊ ጓሓፍ ኣብ ኩሉ ማያዊ ኣካላት ከም ዘሎ ዘነጸረቲ መጽናዕቲ ንህይወታዊ ብዙሕነት ብኸቢድ ጸሊዎ ከም ዝርከብ ኣፍሊጡ ተጠቃምነት ዳግማይ ክምስራሕ ዝኽእል ፕላስቲካዊ መዐሸጊታትን መትሓዚ ንብረትን ዛይዱ እኳ እንተሎ እዚ ግን ንበይኑ ንጽህና ከባቢ ብሓፈሻ ማያዊ ኣካላት ድማ ብፍላይ ንምርጋጽ ኣኻሊ ስለ ዘይኮነ ምውጋዱ ግዜ ዝጠልቦ ምዃኑ ኣብቲ መጽናዕቲ ዝተሳተፉ ተመራመርቲ ጸዊዖም ኣብ ኣህጉር ኤውሮጳ ብኣፍላጋትን ወሓይዝን እናንሳፈፈ ናብ ውቅያኖሳትን ባሕርን ካብ ዝጽንበር ሚልዮናት ቶናት ጓሓፍ እቲ 80 ሚእታዊት ፕላስቲካዊ ጓሓፍ ምዃኑ ኣቐዲሙ ዝተኻየደ መጽናዕቲ የነጽር ኣብ ኣህጉር ኤውሮጳ ቱርኪ ብ16 ሚእታዊት እቲ ዝለዓለ ፕላስቲካዊ ጓሓፍ ዝፈረየላ ክትከውን እንከላ ኢጣልያ 11 ሚእታዊት ብሪጣንያ 8 ሚእታዊት ስጳኛ 8 ሚእታዊት ግሪክ ድማ 7 ሚእታዊት ከም ዝሽፍና ጸብጻባት ይሕብሩ ክቡራት ተዓዘብቲ ንሰዓት ዝተዳለወ ዜናዊ ምስናዶ ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ጽንብል ስርዓተ ሲመት ሓምሻይ ፓትርያርክ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ሎም ተፈጺሙ ቅነ ወለንታዊ ልክስ ደም ውሑስ ደም ካባይ ይጀምር ብዝብል ቴማ ተኻይዱ ማእከል ሞያው ስልጠናታት ስራሕተኛታት ባጽዕ 99 ሰልጠንቲ ኣመሪቑ ኣብ ዜናታት ወጻኢ መራሕቲ ኣባል ሃገራት ጉጅለ ሸውዓትን ተበግሶ ሓደ ቅናት ሓደ መንገዲ ናይ ቻይና ዝወዳደር ቁጠባዊ ተበግሶ ንምጅማር ተሰማሚዖም
ኣብ ሰሜናዊ ናይጄርያ ብዝተፈጸመ መጥቃዕቲ ብሕዱ 53 ሰባት ተቐቲሎም ካብ ፕላስቲክ ዝተሰርሐ መዐሸጊታት ካብ ቀንዲ በከልቲ ማያዊ ኣካላት ዓለምና ምዃኑ ተገልጹ። ክቡራት ተዓዘብቲ ነሳዕ ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጸም። ስለምክትታልኩም ኣዝየ ዘመስግን ምስ ተረፉ መደባት ሄር ቲቪ ሓድጎኩም ቦገነ ግን ሰላም